وتی ہاں، گوشے۔ کجا روگ ئے؟ ترا منی گما چکار یا مر جگہ رواں، رواں منی مرضی، تو ترا منی مرضی مالک ہے چی؟ میں تو کچھ اور ہی سمجھ رہا تھا۔ اف، کشت تو منا ظالم۔ تئی نام چی ہوتی؟ نمبر تو بدے۔ منی نمبر لوٹا۔ یا اللہ، یہ چی؟ یہ کیا ہے؟ مر جاگہ برواں، بکو ہوں، وتا مکوش۔ کرائم ماسٹر گو گو۔ تو چو میک اپ ء سرخی پاؤڈر جتا، محفل و شمئے شپا بی، تو انی کجا روگ چو سنگارے وت ماشاءاللہ۔ ضروری نہیں، اے روچا مت پنڈگ منڈگی در کے پنڈی، پنڈگ نام خراب، نانے بزیں بکو، شمار ہمیں کار خراب، شما دوست پرس کنے ہر جاگہ ٹوٹالی شما کنے۔ نام پوچھا، ایڈریس نہیں۔ تئی نمبر چے کنا لوٹاں؟ گڑا تو کیا آواز دے گا تے؟ نہ باجی، ما آئی آواز دے گا تو، ما ترا آواز نہ دے گا تو۔ نمبر ترا دے گا، نمبر زیر۔ یکی سے بھی تو تی بڈے سرا، تی گبڑے سرا۔ لک تین سوارا، لک چار، وہ، پانچ، 10۔ ہم کو مارو، ہم کو زندہ مت چھوڑو سالو۔ باجی، نمبر تئی من نہ لوٹی باجی۔ بس شکل مات پر نہیں شمارا۔ بس پوچھتا چی آواز دے تو نمبر آ دے، نمبر آ دے، بزی نہیں نمبر نا۔ بس شکل۔ نہ لوٹی باجی تئی نمبر، کلی اللہ کا پناہ لوٹی۔ ایسے، ایسے۔ ارے آگے بولو یار۔ سن تو صحیح، بتا تو نا۔ بس گندتا کسی آواز دیتا۔ ہاں؟ مات گور شمارا وطن نہیں؟ شما درکائے مردمان آواز دیتا، نمبر بدے۔ ارے باجی، میں ترا آواز۔ خاموش! سپک نہیں آ گئے۔ تو میں یہ رشتہ پکا سمجھوں؟ بس شکل، تگروچ تو کلی آواز بدے، گڑا تو بچار۔ مایا چی نہیں، نمبر لوٹے نمبر دیا۔ منی کرا کوش لگی، کوش۔ انچو سستو رکھنا، چو گھڑی بغیر سور نبی۔ ہو گیا فیصلہ، آج سے تو ولن، میں ہیرو۔ ختم۔ لیمبو ہے پم 100 روپے۔ سمجھ آ گئے؟ نمبر آ۔ بس شکل۔ تراجی بروتانی کو نہ ہوتی۔ یہ کیا کیا؟ ما گوشاں ترا پنڈگ شوبا نہ زاناں اصلا۔ منا پنڈگ چیا شوبا نہ، منا چی اے؟ ما وت ایک میں شرے ہبر کو تو انچو چڑھ گیا منی ترا جنگا ہے وا۔ تو سمجھ لو گرو کی وہ گئی۔ تو غلط ہے ہبر ما کو۔ تو چیا منا دوست کنے؟ تو منی برات ئے، منی سیاد ئے، منی چی ئے، منی روادار ئے، چیا منا دوست کنے تو؟ بکو، وتا مکوش۔ دگہ چی گوشتہ ناکو ءَ؟ اجی تئی آواز چی بیت؟ منی آواز ءَ ہچ نہ بیت۔ گڑا؟ منی ناکو ءِ جند دوستے۔ کجا تئی ناکو؟ ایشی۔ او، بکو، اے کدی ات رسوا؟ اے ہمائیگی نے ہم دے تئی آواز ءَ اشکنگے۔ اچھا۔ تو تو ایسے کھڑا ہے جیسے میرے پیچھے وہ۔